سلامت بات ئے حسن لالا، اللہ ترا عمر و جان صحت بدیات۔ یک بلوچی ءَ یک گپے کہتے، میدی زبان ءَ کہ من دریا ورد استعمال کننتے، یکے کہتے بیل، یکے آلاڑ۔ ایشانی بارے مارا تو چیزے گوشت کت کنے؟ اچھا، ہاں۔ بیل و آلاڑ ہے نا؟ یعنی گرماگ ہے نا؟ او کدی تو بچار دریا چو دیر ہے۔ او دیر ہے۔ آپ رو۔ رو۔ کدی بچار آپ گورمانی سرا گوشے انی ارے دریا دپ یک دپ دیر ہے، آپ چوک ہے، بلے انچو انچو گرم گرم چکر سوار ہے۔ ہاں۔ دومی گرم چکر سوار ہے، آسے آسے گرم آیا سجے سوار ہے، مزانا یہ سجے چیز سوار ہے، بلے منی سوال ایشے کہ بیل چیا گوشا، آلاڑ چیا گوشا؟ آلاڑ، آلاڑ گوشا، بیل، بیل گوشا جان۔ مارا سمجھن بیل و آلاڑ چیا گوشا؟ یہ آپ کدی رش بھی، آپ کدی کم آپ بھی۔ رش بھی آ دگہ چیزے۔ ہاں؟ کم بھی دگہ چیزے۔ کدی آلاڑ بھی، کدی بیل بھی۔ آلاڑ و بیل چی ہے؟ پلوالی۔ پلواری بھی۔ پلواری چی ہے؟ پلواری یہ زان چی نا۔ کدی آپ کدی کم بھی، کدی گیش بھی نا۔ ہمیں واسطہ۔ ایشی گوشا پلواری۔ پلواری نا۔ سلامت بات ہے، سلامت۔ پلواری۔